ڏاڍو ڀائيندي آهي. ڪلهه منهنجي لاء وگ به وٺي آئي. جادو! او جادو! جلدي اچو، شازي وارن کان پردو ٿوري ڪبو. هليا پٽ، پٽ هتي رک. سلام عليڪم. سلام عليڪم. وعليڪم السلام. ڀاڀي خوش آهيو توهان؟ پٽ توهان خوش آهيو؟ ماشاء الله پٽ ڏاڍو پيارو پيو ڏسجي. پيء ڏاڍي پيار سان پاليو آهي. ها سچي ٿي چئي، مون ڏاڍي لاڏ پيار سان پاليو آهي، مون کي وري ابي لاڏ ڏنو. منهنجو نالو عرضي آهي. ڏاڍو سٺو آهي. منهنجي زال مون کي ڏاڍو ڀائيندي آهي. لڳي ٿو. ڏسو نه، تازو منهنجي لاء وگ به وٺي آئي آهي. واهه، ٻاهر ويهي ٿي لڳي. چڱو ٺهيو هاڻي ڪم جي ڳالهه به ڪريو. ڇوڪرو ڇا ڇا ڄاڻندو آهي؟ پٽڙو، پٽڙو خيرن سان اٽو ڳوهڻ ڄاڻي، ماني پچائڻ ڄاڻي، ٻوڙ رڌڻ ڄاڻي ۽ گهر جا ٿانء وانء، ٻهارو وهارو سڀ پاڻ ڪندو آهي خيرن سان. ان کي سڀ ڪم مون سيکاريا، مون کي وري ابي سيکاريا. امرين اسان کي هي رشتو منظور آهي. مبارڪون هجنو. مبارڪون هجنو. توهان کي مبارڪ هجن. خير مبارڪ. توهان سڀني کي لک لک مبارڪون هجن. اها خبر، اها خبر. الا آئون اچان ٿو. ماشاء الله توهان جو گهر وارو ته ڏاڍو سگهڙ ۽ گهريتڙو ٿو ڏسجي. پوء هاڻي اسان کي موڪل. ڀلا شادي؟ هن مهيني جي پندرهين تاريخ شادي هال ۾ توهان پٽ کي گهوٽ بنائي ويٺا هججو، اسان ڌيء جي ڄڃ وٺي اينداسين. ڀلا پٽ کي ڏيج ۾ ڇا ڇا ڏيون؟ آئون ڏيج جي خلاف آهيان، فقط ٽن ڪپڙن ۾ ڏجو. رعب ڏيونس ڇا؟ ٻڌ. جي. مان دعوت تي وڃان ٿي، تون ٻارن کي تيار ڪري موڪلي ڇڏجين. ڀلا آئون ڪونه هلندس ڇا؟ نه تون نه هلندين، تون گهر ويٺو هوندين. دعوت نامو ته منهنجي نالي آهي. پوء ڇا آهي؟ ها؟ توسان گڏجي گهر هلايان، توسان گڏجي گهر هلايان. مان ڪا تنهنجي نوڪر ناهيان، مان ڪا تنهنجي نوڪر ناهيان. توسان گڏجي گهر هلايان. ٿانو ڌوئان ۽ اڱڻ ٻهاريان، سارن ٻارن کي وينجاريان. ٿانو ڌوئان ۽ اڱڻ ٻهاريان، سارن ٻارن کي وينجاريان. تنهن کان پوء رڌيان پچايان، قربانيء جو دنبو آهيان، قربانيء جو دنبو آهيان. مان ڪا تنهنجي نوڪر ناهيان، مان ڪا تنهنجي نوڪر ناهيان. توسان گڏجي گهر هلايان. بيشڪ مت جو ڪوڙو آهين، ڪوڙا پيو الزام لڳائين. بيشڪ مت جو موڙهو آهين، ڪوڙا پيو الزام لڳائين. اجهو ٿي توکي مزو چکايان، اجهو ٿي توکي مزو چکايان. مان ڪا تنهنجي نوڪر ناهيان، مان ڪا تنهنجي نوڪر ناهيان. توسان گڏجي گهر هلايان. چڪرو ٻوهارو چمٽو ٿالهي، ويلڻ جو ڪو بار نه خالي. چڪرو ٻوهارو چمٽو ٿالهي، ويلڻ جو ڪو بار نه خالي. تنهنجا بيٺو ڌڪ پچايان، قربانيءَ جو دنبو آهيان، قربانيءَ جو دنبو آهيان. مان ڪا تنهنجي نوڪر ناهيان، مان ڪا تنهنجي نوڪر ناهيان. تو سان گڏجي گهر هلايان، تو سان گڏجي گهر هلايان. اسلام عليڪم ناظرين، اڄ اسان جي اسٽوڊيوز ۾ هڪ لائين مين موجود آهي، اچو ته ساڻس ڳالهه ٻولهه ڪريون. جي. اسلام عليڪم سائين. اسلام عليڪم ناظرين. سائين اصل ۾ اسان کي ماڻهو سمجهندا آهن لائين ۾ يعني قطار ۾، حالانڪه اسين ڪنهن به قطار ۾ ڪونه هوندا آهيون. سائين بائي the V توهان کي بجلي بجلي جي ڪا تڪليف وڪليف ته ڪانهي؟ مطلب ته توهان تي ميٽر ته لڳل ڪونهي نه؟ پروگرام رڪارڊ پيو ٿئي. اڇا اڇا رڪارڊ، I M very sorry قسم سان. ها سائين جي. ها توهان ڳالهه پئي ڪئي ته قطار ۾ يعني ڪهڙي قطار ۾؟ ها سائين، سائين ڪنيڪشن ڪتائڻ جي ۽ ڪنيڪشن جوڙڻ جي قطار ۾. اڇا جي ها. ڀلا توهان کي مزو ڪهڙي قطار ۾ ايندو آهي؟ مزو سائين ڏسو نه شادين وارا يا فنڪشن وارا پاڻ ته انهن کي ڏاڍي خوشي هوندي آهي ۽ اسان جي خوشيء جو خيال نه ڪن ته اسان کي ڪنيڪشن ڪتڻ ۾ مزو ايندو آهي ۽ بنا ميٽر جي ڪنيڪشن جوڙڻ ۾ واهه جو مزو ايندو آهي قسم سان. اڇا ڀلا ڪڏهن ڪو ڪنيڪشن ڪٽڻ تي ڪڏهن ڪو رحم آيو؟ رحم وحم سائين اسان کي ڪونه ايندو آهي. ها باقي سائين انهن ماڻهن تي ڏاڍو رحم ايندو آهي جيڪي ويچارا پئسا ڏئي هوٽلن تي وي سي آر جون فلمون ڏسندا آهن نه پوء سائين جڏهن مزي سان چيڪ لڳائي فلمون پيا ڏسن ۽ سين ان وقت زبردست هجي ۽ عين انهي مهل لائين ڪٽجي وڃي نه پوء سائين اسان کي ڏاڍو مزو ڏاڍو اچي ويو مونکي معاف ڪجو. ٺيڪ ٺيڪ ڀلا توهان اسان کي ٻڌايو ته ڪنيڪشن جا قسم گهڻا هوندا آهن؟ ٿي ڏسو ته ڪنيڪشن جا 360 قسم هوندا آهن. ها سائين پر سائين ڪي مان توهان کي ٻڌائيندس ڪي وري اسان جي راز جون ڳالهيون آهن سمجهو ٿا نه. ها سائين. مطلب ڪجهه ٻڌايو ڪجهه. ڪجهه سائين ته ٻڌو هڪڙو هوندو آهي نمبر پهريون ڪنيڪشن عارضي يعني ته ٽيمپرري ڪنيڪشن جيئن هاڻي اسين هتي ويٺا آهيون، اٿي وينداسين ته پوء لائين جيئن ۽ ٻيو هوندو آهي ڪنيڪشن دائمي جيڪو دائمي قائم هوندو آهي. ها سائين اهي قسم هوندا آهن. ها سائين گهڻا ئي قسم هوندا آهن جي ها سائين. اڇا ڀلا توهان سان سٺي ڳالهه ٻولهه ٿي مهرباني ڪري اسان جي ناظرين لاء ڪو پيغام ڏيندا. سائين پيغام اهو ئي آهي ته پاڻ سمجهي سگهو ٿا توهان سمجهدار ماڻهو آهيو ته لائين مين جيڪو آهي نه سو تمام پاور فل ماڻهو هوندو آهي وڏو زبردست ماڻهو هوندو آهي پاور آزمائيندو اسان سان. پيغام. اڇا جي ها پيغام ها ته سائين مون پئي عرض ڪيو ته لائين مين وڏو ماڻهو هوندو آهي ۽ وڏو پاور فل ماڻهو هوندو آهي جنهن جي هٿ ۾ ڪنيڪشن ڪٽڻ ۽ ڪنيڪشن جوڙڻ ٻئي هوندو آهي مچڪي جي ڳالهه ڪٿي ڪا. پر مون توهان کان پيغام پڇيو، ناظرين کي ڪو پيغام ٻڌايو نه. سائين توهان به وڏا زورآور ماڻهو آهيو. سائين جن کي پيغام پهچائڻو هو تن کي ته پهچي ويو، انهن نوٽ به ڪري ڇڏيو. توهان اڃا ڪونه ٿا سمجهو. بيگم، منهنجي پياري بيگم، اکيون پٽي ڏس، مان تنهنجي لائق آهيان نه بيگمڙي؟ ها؟ مان تنهنجي زندگيء ۾ بهار بڻجي آيو آهيان ۽ تون منهنجي زندگيء ۾ چراغ بڻجي آئي آهين، چراغ، نه نه، ڏيئو بڻجي آئي آهين. مان توکي خوش ڪرڻ جي لاء. آسمان جا تارا، چنڊ ۽ آسمان تنهنجي خوشيون ڪري. نه، اهي تنهنجي ڪم جون ناهن. مان تنهنجي لاء ولايتي ڪپڙو، سينٽ، لپ اسٽڪ ۽ ميڪ اپ جو سامان، سوپاريون ۽ پن جون ٻيڻيون، ٻيڻيون؟ ٻيڻيون ڪنيون آهن. اچ، هي گلدستو ۽ مون کي هار پارائي ڇڏ. مهرباني. مهرباني. پوري پنجين رپين جو آ. سائين جن جو نالو؟ ڪهڙو سائين؟ جنهن مون کي پهريون درجو پڙهايو. ايندي آ پيار جي پالش سڀئي ارمان. ٿيا ڪوڙا ملي آ پيار جي. هلو معاف ڪجئين ڀائو. هلو. هلو. اڙي جمعدار وڏو پيو ڳالهائي موهت پور. اڙي هل ننڍو آئون به ڪونه آهيان وڏا. اڙي فريڊ ٿي فضيلت سان ڳالهاء، مون کي هڪڙو ڦل ملڻ وارو آهي. اڙي تنهنجي ڦل ڏسڻ کان ته ماڻهو مئو چڱو آهي. آمين. الائي اها خبر ڪڏهن ٿو ٻڌان. اڙي پر ايڏي تڪڙ ڪري نه مرجانء، اسان جون ترقيون ڏسي پوء مرجانء چنڊا. چڱو چڱو، بل نه وڌاء، فون سرڪاري آهي. اڙي ڪم به سرڪاري آهي، لاڪ به خالي پيو آهي، وڏا وزٽ تي پيا اچن. اڙي مهرباني ڪري ٻه ٽي ڪو جوابدار ته اڌارا ڏيو. اڙي ڏکي وقت ۾ ڪم اچو، پٽي ڀائي آهيو. پٽي ڀائي آهيو. اڙي اسان پاڻ اسپيشل وارا سمهاريو پيا آهيون. ڍڳي ڍور جي چوري ته وئي ختم ٿي. باقي وڏن ڪمن کي وڏا پاڻ پيا منهن ڏين. ها ائين آهي ته پوء ساهرا ڏياري موڪل، ڏاڍي عزت ڪنداسين. لاڪ به خالي پيو آهي يار. ساهرا؟ هينئر اهي ته مون اڳ ۾ ئي چالان ڪري جيل موڪلي ڇڏيا. ها چئبو ته. ها ها چئبو ته. گلوء جي ماء، او گلوء جي ماء، هي ڪيڏانهن وئينء؟ اچان پئي اچان، گهر کڻي مٿي تي ڪيو ٿئي، ڇا ٿو چوين؟ ڇا پئي ڪئي؟ ڪم پئي ڪيم، ڇا ڪيم؟ ڪم پئي ڪئين. هي ٻار ڪيڏانهن ويا ڏسڻ ۾ ڪونه ٿا اچن؟ کيڏڻ ويا آهن ٻاهر. رڳو پيا ٻار رلن، سنڀاليا ٿين ڪونه ٿا توکان. چڱو اچي، هي پگهار اٿئي. ها ها، هي ڇا آندو اٿئي، هي پگهار آهي؟ اي بجلي ۽ گئس جو بل ڏئي باقي جيڪو بچان سي هاڻي نه اٿم. ٻڌ ته هڪ ڏينهن به نه هلندي، سڄو مهينو پيو آ مهينو. مون کي سوئي گئس فون ۽ بجليء آهي ڏاڍو ڏکايو. مون کي سوئي گئس فون ۽ بجليء آهي ڏاڍو ڏکايو. سڄي پگهار ڏيان ٿو بل ۾ ڪيان مزدوري.